السلام علیکم۔ واجہ، اے وھدی ما شما یعنی رسیں ادا کہ بتل چونکا پیم بی، بتل بلوچی چونکا پیم بی۔ یک رندے یک مردمے اچ دگری دپ ءَ اشکنت کہ خراسان نان آسان۔ نی واجہ سر گیت رو خراسان ءَ۔ اے مردمے چہ دگرے دپ ءَ اشکنت کہ خراسان ءَ نان آسان انت۔ آ جہ جنت و خراسان ءَ روت۔ دست ءَ دست ءِ سرا ایر کنت و نندیت و نان ءِ راہ چاریت۔ بلے کسے ہم دپی جستی نہ کنت۔ شدے گیت آئی ءَ، لاپی ماں ونگا روت و سک بیت۔ آ مرد وتی دل ءَ گوشیت کہ اے مردک ءَ مزنیں ٹاہے جت، گوں وتی دروگ ءَ کہ خراسان ءَ نان آسان انت، نان آسان دنت، ادا تہ کسے دپی سلاہے ہم نہ جنت۔ لانک بندیت، ہیا کنت دیم پہ وتی ملک ءَ کہ برئیں اے دروگبند ءِ گورا، اے دروگبند ءِ گورا بکنیں۔ رسگ ءِ شرط ءَ گوں تچگ ءَ ہما مرد ءِ کرا روت، تچک ءَ روت ہما مرد ءِ کرا۔ گوشیت کہ تو گوشتگ کہ خراسان نان آسان انت، من ءَ وا اود ءَ شد ءَ کشت۔ آ مرد کندیت و پسہ دنت کہ نان آسان انت، پہ کار آسان انت۔ منی مطلب ہمیش ات کہ اود ءَ کار مزدوری باز انت۔ ہشکا کجا نان رسیت؟ کئے گوشت ہشکا مردمان نان دنت؟ ہما چہ روچ اے بتل پہ مکس کشاں کارمرز انت۔ خراسان نان آسان۔ بلادے چنڈی اور نہ کن، خراسان نان آسان، نان آسان پہ کار آسان۔ ہمے چنڈی پہ کار آسان اور نہ کن انت۔ و اے واقعہ پیش ایت۔ ہمے پیمیں بلوچی بازیں بتل یک کجین و پد مہ پدا انسانی تجربت و فہمیات و چکاس ءِ ثمرہ انت۔ و بنی آدم ہمروچی، بنی آدم وتی ہمروچی زند ءِ توکا باز ہنچیں حقیقت و گواچن گندی کہ مدام دیما کاینت۔ اے ڈولیں گواچن مدام راست سہرا بنت۔ ہمے ڈولیں حقیقتانی بیان ءَ بتل ءِ جامگ ءَ پوشینت۔ چوشکہ بنی آدم مدام گندیت کہ براسی و سیال گندی یک ہونیش پہ مال و زر و جائیداد نہ انت۔ پمیشا بلوچی گوشنت کہ زر مدے او زر زوال، کہ زر داتگیں برات نہ بنت۔ چیرا اے بتل ہم روچی تجربہ تامیت چکاس ءَ نشوندار انت۔ ماہ نندے ماہ بے، دیگ نندے سیاہ بے۔ مکسک نہ کشیت، دل ءَ بد کنت۔ کار پہ کور ءِ ایشرک ءَ ہم کپیت۔ مور پہ چرپی ءَ رچیت۔ مور پہ چرپی ءَ رچیت۔ ساد ہما جاگہ ءَ سدیت کہ باراکتر انت۔ اے مہ دستانیں کہ کمان تیر نہ بارت۔ کپتگ انت کوہ، جہ جتگ جمپاں۔ بلوچی بازیں بتلے، بلوچی شعر و شاعری بخشتگیں داد انت۔ اے بتل مزنیں شاعرانی جوانیں گفتارانی وشیں گوں الس پسندیں لہتیں کڑی و گالانی پیما رواج یکتگ انت۔ درائیں الس ءَ را سجہیں شعر و گپتار پہ یات بوت نہ بنت، بلے دلپسندیں کڑی و گالانی یات کنگ گران نہ انت۔ پمیشا آیان اے ڈولیں گال و کڑیانا پہ دل یات کنگ لوٹی، وتی ہمروچی زند ءِ گپ تران و مجلس دیواناں جننتش و گپ تران و مجالساں تامدار براہدار کنت۔ بلوچی ءَ چہ شعر و شاعری ءَ درکپتگیں بتل سک باز انت، چوش کہ کبیر جت ءِ شعرے کردی کڑی انت۔ مال پہ اڑ ءَ مچ نہ بی، سال پہ سر ءِ پہریزگ ءَ، دوستی پہ زور نہ بیت، دل کوتلی چیے نہ انت۔ مہر پہ بہا گٹ نہ بیت۔ منتوار واجہ، انشاءاللہ دگہ روچے در بابت بتل یک دگہ مضمونے گریں دیما رویں۔ اللہ شما پاکاں سلام۔